رجزيو أب تجري لعدتي أنا نهله عدين يدفران يلو مسواتي زخفل زلو سراويت استبدل لأن انتبلنا مجننا يخوننيو سراويت تجري بسنكي أبتي أمر رحب زلو أكلات زبز حزلو نايسن البناو مهزيتي إيكونومياوي عنتون قليل زبها لا يخونن إتي قبل عليو كفز أمسنحن زعوا من بدلات جن النافنجرة قصير اللوم مغزل تأتينا بحارة مريتيلو كابتريف استفلي عطو حيلي زخونة سقومتي لومي أب مقلس تسمع وتدرو نعبي حادة مرأي مخانو بزحاتي قرصلو إتي أب مقلس تجمر حيا نعبي سراوي تجري نبخال سقومتي شجرو كوانت هلوم كابجزاوي منجستي تجري جنرال تادس ورده جن أزرار بملسته هاي بولم جنرال تادس ورده بزجلسو زي وقعوي مجلسين سلطاني بحيل نملايز جبر سقومتي كبل ملاشي بولم نزيم عبال سعيبو أب خلت تخفلوز سحاب زلو بوليتيكا تجري ننايب على قوام الناجلسويم منجس فيدرال جنرال تادس ورده نملايز تعلم شرحي كبل انكلو كابحو حتى دما أزرار بملأخت تزرق حلوم كابزي حليفو ملو أرمي عسران خلتن نابن عبي استوافر له مخنيات تأيوم أبوتي بنفس قتلة عدم الكعس تفرد ياريد جبرت الله سيزخونه كونريل جبرت الله سيبلاي مستي من قصقاص وتدرو نعبي زلو ومتأسارخه انتأيوم لمخانو اتي كونريل تأثير ديو أبزي كنا نقرأكم ينام اتي بسراوي استل على حتو زحازو علامة انتأيوم بحكي نايم هاي حتو ديو ويس كاب شعبي استوهابة الأخوين نزبلو بركز زبلو حتو تاس زملسن كاب أبالات اتي أرمي زرخمنا يحبريتا مسارت بمقبار زوادنا يزبزاب كتكهاتلو نعدمكم بتوسخون أبناء المصابنا حوحات أماسيو زهابون حزباوي علامانا حادي لجميرو آل كبل لومي أبز زرقو حسومنا ومالأختي إزوم منقستاوي سلطان تقراي حيزوم أنس أرب حال علاونتن تقراي سرحو كدعات حزد ما نابتات خكلنيا دنبهم مستعاقبو بواقع فتحي إتجونسايد زتفتصم حزبي بعصابيهم كأمنو توسخت المت أب مفصام يركبو كبل لما قليس اللوم انتو خنقنا حوحات منقستاوي سلطان حيزوم أنس ربح حوحات زكالو سزلو أكلات بعلي هيبولو نابهم بلوينام ود بسالساويانون أماسيو أبزوز مجلسي دبنا خونات نابرتعي خير من لوز ملاخوت نفحتات خونات بخلهم حيلتات مرأي غسل كمزلو عتانكي قلهم كونات زفتر بعمام دليت خونات راح زي خونس بسقطة هزبن اللي هيك نون كمزو خونز أمن سالساويان تجراي كاب خونات ترفين مركب اللي على تحتن زبلو زلو حيلتات بسنوعن بجلسن إن بيكبهالو أبزق القرص وانا لنا كبر دمام عتانكي قلهم مثلا تصنيحهم أي تخسرون سبسكرايب ناجبرهم سعبونا أمرارحا أبلات أرمي عسران خلتن كور حدن سلستن أبكت ما مقالة ناي مهايان تزامرتي حتوتات أملكيتم سلفي يكايدم هلوم أملكيتم لمرفاد كاب مقالة استقاو حزينا أزرار بنتو يغسلي زلوم أبلات نايت أرمي زخونو تقادلتي لومي سلسته تكم تخلتشن عاسر شمونتن أبكت ما مقالة كاب رفاد جميرو من محياش مهايان تزامرتي حتوتات نخمل سلوم بسلفي حاتيتم يوم ازي حتو استلعالة أبزوسومن ننبارات فولي حيلن أبلات مقلغال هاجر زنبرو متعرراي مهايان دوغمان سعبو نحنا خز بالحتو حزوم نابي صحفت جزاوي محدار تجراي كم زمرحو دما تفليتيم إذا خيدي كم زلو خوينو اتي سقوم تجنا اتي وتدرو عمز أرمي عسران خلتن الناس تفحفح خيدو وننتي باجاجن قدعات خونات تسنبيرمو كسب من قدم عصابة يحم هلاون شوعات أمر رحا أرمي عسران خلتن نتي عمز اللعيلكم بزبل أب تحت قصر كم زوعلون كاب سنترال كوماند توسينو لهم كم زلون يجلس يزلهم انتو خنا كابتي أرمي زرخبنا يحبريتا نز صعبي مسل ننبارات فولي حيلن نبارات تقادلتن مكلاكيان ببي معارقوم دموز تمحاشلومي زبالتي فلفل دوغماون ببي معارقوم توهيبوهم إلو يجمرمو كم أبنس تقصو دما نسو بأكال زفلتو حد أمرارحا كساب سسا شح دوغماز توهاب كمزلو يرقاقز ازي خمزلو نهالو دما أبوشت اتيز حلف سومون 4 شح زنابرا محايا كم زتمحايشة جندما نعااتهم زي موساخو آزيو كمزوغهويم يزاربيوم نوتوم نبارات فولي حيلن نبارات تقادلتن مالتوون مكلاكا زنابرو ككم معارقومن حلاف النتومن كابز تحت ترى تقادل لا جميرو كاب 5,800 كساب 10,000 زبصح من محاش مهايا تغير لهم الو يبل اتي فلفل يخون امبر نتي كاب اواج خطت مالتون دحري تقم 2013 عام مرات استقادل سراويت ولا حنتي وسخ مهايا خونه طقما طقمي ايتغبرلن ازي دما لوم طرح زي خونس ان انت كبالله زمصحته مخانو دما يلعل اتي فلفل كم زحبرو انت خوينو ازي حتو ناب جنرال تادس وردون كم زبصحن حندبتاو حتو كم زي خوننيو زغلص بفلاي دما ابلات أرمي عسران خلتن كور حدن سلستن كور خلته أب مخبار صدتا وشتكة ما سلزلا اتم كاب اوان خطت ندحر استقادلو سراويت حتوتات وسخ مهايا
منبري بوتا حايسو خولز قبا ربحا يكبرلنا زبل حتو حيزوم نابدجن بيرو بريزنت جنرال تادسو ردا آتيوم كم زنبرا اتي فلفل وسيخو يقلز قند ما يبل ملسي سينوم يوم كبل وسيخو بقامو ملسي اندحر زهبنا زيلا من قدي كن عاسي إنا إلوم عبدا دبيز زلو مسمر عاسيوم كبل دما وسيخو يقلز بمسارات زي دما اتوم أولاتن أمرارحان أرمي عسران خلتن بنشتي دموز أين قادلن بنشتي دموز محتمين منتلن بنشتي دموز بيت صحفت أين سبرن بنشتي دموز نهزبي مقالة أين جفجفن بنشتي دموز خدمتي حوحات العلكور أين خونن زبلو نايتو أو مسلفتات كم زكايدون تفليتوين اتي كابرفات جميرو عب مقالة استخايد سلفي وسبسب مخانو زقلسو برك زبلو أكلات اللو اتي نايلومي معبالة مس أب حرام مريس زلو معبالة يتحزو اللو سراويت كبتنن ناب حرام مريس بحال مريت عفار كسنبرن بقلسي أواج زهابو كم بحال ليتنال جنرال صدق أن قبرتنساي ناتي أب حرام مريس زلو سراويت تربح دي أرك خون مخانو دحري مقلاسهم ايو نزي تقومون عبي أب مقالة تخايدو زلوم تمالي أماسيو زي تقالح حبريتا كم زملخطو تتكامي عدل دي آر أب حرام مريت زلو حيلي تي بي اف تراح خون كم ستوسنن ازي دما بافلوطو فيدرالن خالوت ابز غداي بوليتيكا تግራይ ዝሰርሑ መዳርክቲ አካላት ምዃንዩ ተፈሊጡ ዘሎም በመሰረት እቲ ሓበሬታ አባል TDF ነይሩ ሕዚ አባል TPF ዝኾነ ሰራዊት ተጠቃሚ ዕድል DDR ክኸውንን DDR ወሲዱ ናብ TPF ዝተጸምበረ አባል ሰራዊት ዳግማይ ተጠቃሚ DDR ክኸውንን አባል ሓራመሬት መሰል ዕድመ ጥሮታ ቦርድ መጉዳእትን ግልጋሎት ሕክምና ከረጋገጸሉን ካብ መንበሪ ገዛ ጀሚሩ ካልኦት አድለይቲ ጥቕማጥቕሚ ክኽበረሉ መናብሩ ክመዓራረን አባል ሰራዊት ምክልኻል ሃገር ነይሩ ሕዚ ምስ TPF ዝተሰለፈ ተጠቃሚ DDR ክኸውንን አብ ዓቃቢ ሰላም ነይሩ ማሃዩ ዘወሰደ ሰራዊት ኢትዮጵያ ነበር ሁሉ ዓይነት ጥቕማጥቕሙ ብመንገዲ ሰራዊት ሓራመሬት ክኽበረሉ አባል TDF ነይሩ ሕዚ ሓላው ዘይሕጋዊ ጉጅለ ሕወሓት ኮይኑ ተሪፉ ዘሎ ሰራዊት ተጠቃምነት ዕደ DDR ክቋረጽ ዝብሉ ኣዝዮም ወሰንትን ፖለቲካዊ ውሳነታትን ተቃሊሖም እዮም بركز زبل وجنات دما سراوي تجرين مفراس زنبرة تلمي مقصل تأكبلو نتي تمالي كاب فيدرال استوها بوسانة إنها تقوم مهم زلهم وأن أزازي حيل تصد تجري زخنة لتنال جنرال في السها كيدانو نزي عمل كيتو عبز حلف ذهبوا مدرة اتي كفر سنا زخدو وزلو رحقات زملاختيو دحر مبال زي دما ايتعوتلون كنبل اين خلن كبل مرقاقسي هيبو نيرهم انت خونا اتي ناي سراوي تحطو فتحاوي مخانو زقلو زلو وجنات نتي زغرب وطرعان كملس دمصهم الناس معن تخونو بانصار دما وانا حتو كي العال معمرار زلمدو سبكور سراويت كفرس يسرح علو كبلو الناقلوس يوم ايو سمعنتنا امنتنا برقز بعلوتي سلام سمعنت توفسي دم والمبر نعملو سمعنا زي سقرة مخالو كلنا نفلتين من قصتي تبعجن زيقات عن زي تتقيمو بلينا تمديو عتكنا في جزاء رديتنا في جزاء مخايلنا في جزاء حد سب جنزب باجتنا قبلو ببدرجو كفرس حقينهم كفتنا مجمريات المم بتاوب زي كالوا بزي اجن كن مكرئنا الى مفتح حلف اي قدم تاريخ تمسريتهم بتنترى احد خفتات تمسريتهم كفرسنا اكيدهم يوم تقاليسهم زي كا تمكراون يتساق علو من يبلنا أنا لو حد يزح بتوسنا ملك عود كنسجن نبي إذا خدوا لازم نجرزي كنبلن و كافت فينا تصرفوا بساتناون قصروا مو حد يكونون واقع فينا لينا أما لازم تسوي بسعينا أبريات تسوي بسعينا زقصوا بساتنا واقع فينا لينا السراوي تتحازى تقارنتينا نسهم زعبنا هنا دقهم هنا حواتهم هنا نقلق لهم كأولادهم هنا طفاتات تهلينا مسهم نتعرارم جن دقي مدقاقيني بتعمي كبار زخواني ناي حبرة سب كفلن تهليو أبتقراي حدث سراوي ناتفولتوه أبدرقون زنوارئي بتريتم مرارها إرتراز زنوارئي دواي وقي يفلت مدبنيا وقي يفلت ناي كتما وقي يفلت أنا أشتي وقي يفلت أوبريشن يفلت استراتيجي يفلت كم زي عينات ما يوتدرنا مويا زلوا علم عذر كونا مثلا صوت عمي كبار سوي إذا كبار سوي زيو حزب تجري بزخونان زي كونان مورالو تحليو السراوي زين خصلجن ناي كل هنا هوم ورك يكون كم هم تأمن خاي بلي بزقات أمزي كسر حزب كبار زلون يغنيلنا كتسألون مسمعات تسأقوم دا نقفنا دا أرمنا ببوداو دا استخاخلنا أنا أقص أجميل كل يكون إحنا ونعرف نعري تمخاخيرنا جن السراوي تزيو
ህዝብ ትግራይ ከምታና ይቀደም ብጥንቃቄ ዝሓዘ ብጥንቃቄ መኸቱ መወዳእታ ክሳብ ዘብፅሕ ሕጋዊ ፖለቲካዊ ዕልባት ክሳብ ዝረክብ ጉዳይና ሰነን ድሕሪ ሕጋውን ፖለቲካውን ዕልባት ናይ ህዝብ ትግራይ ጉዳይ ታይና ንመረፅ ሪፈረንደም ናብ ነፃነት ወይ ሪፈረንደም ፓርቲ ኦፍ ፌደሬሽን ህዝብ ትግራይ ይወስኑ ሓዲኡ ግን ዕልባት የለን ጀነራል ታደሰ ወረደ ነቲ ቀዲሞውን ከም ዝፈልጦ ዝተገለጸ ሕቶ ብወግዓዊ ዝሃቦ ምላሽ ዋላ እኳ እንተዘይሃለወ እንተኾነ ግና ነቲ ጉዳይ ምስ ኣዛዚ እቲ ኮር ምትሕሓዙ ኣይቐረየን እዩ ቆዋም ጀነራል ታደሰ ወረደ ምዃኑ ብዕሊ ዘይተፈለጠ ግን ድማ ኣማኻሪ ኮሙኒኬሽን እቲ ጀነራል ምዃኑ ዝሕመ ጋዜጠኛ ዳዊት ከበደ እቲ ናይ ተቃውሞ ሰልፊ ከምዚ ክብል ገሊጽዎ ሓቂ ንዝራረብ እንተይልና ይብል እቲ ሕቶ ናይ ደሞዝ ሕቶ ኣይኾነን ኹናት ቶሎ ከይጅመር ታደሰ ወረደ ዕንቅፋት ትኾነና ኣለኻ ዝብሉ ኣካላት እዮም በዚ ሰልፊ እዚ ኣቢሎም ሕርቃኖም ዝገልጹ ዘለዉ ክብል ገሊጹም ነዚ ድሕሪ ምባል ድማ ብፍላይ ሓደ ቀይሕ ኮነሬል ኣሎ ይብል እዛ ኹናት ማእዘያ ትጅመረለይ ሞ ነቲ ነብሲ ኣጥፊኡ ዝተኣሰረ ወደይ ተጓየ ካብ ማእሰርቲ ከፍትሖ ኢሉ መዓልቲ ዝጽበ ዘሎ ሰብ እዩ ክብል ገሊጽዎም ንሱ ነዚ እንትብል እቲ ጉዳይ ምስ ሰበኮር ኣትሒዝዎ እዩ ከምዚ ክብል ድማ ይውስኽ እቶም ሓቂ መሲልዎም ደሞዝያ ክውስኸልና እዩ ኢሎም ሎሚ ሰልፊ ወፂኦም ዘለዉ ጀጋኑ ንሱ ዝእዞም እዮም ክብል ገሊጹም ኣብቶም ኣመራርሓ ሰራዊት ንናይ ባዕሎም ማለት እውን ፖለቲካዊ ውልቃዊ ምኽንያት ነቲ ኹናት ቶሎ ንኽውላዕ ድቃስ ኢኖም ዝጽበዩ ላዕለዎት ፖለቲካን ወታደራውን መራሕቲ እውን ኣለዉ እዮም ክብል ድማ ይውስኽ ንሱ ኣብ ዕላዊ ማሕበራዊ ገጽ ፌስቡክ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ እዩ ነዚ ጽሒፉ ዘሎ ዳዊት ከበደ ኣብ ዝሓለፈ እዋን ካብ መምህራን ዝቐርብ ዝነበረ ሕቶ ካብ ደጀን ቢሮ ወፂኡ ከረጋግዕ ካብቲ ቢሮ ተልእኾ ተዋሂብዎ ነይሩ እዩ ካብዚ ሓሊፉ እውን ምስ መምሕዳር ፕሬዝደንት ጀነራል ታደሰ ወረደ ናይ ቀረባ ርክብ ከም ዘለዎ ድማ ይግለጽ እዩ ብናተይ እምነት ኢሉ ኣብ ዝጽሓፎ ጽሑፍ ማንም መራሒ ስርሑ ተዘይሰሪሑ ቻሌንጅ ክግበር ኣለዎ ይብል ጀነራል ታደሰ ወረደ እውን ሕቶታት ክምልስ ግዴቱ እዩ እቲ ሕቶ ዝቀረበሉ ኣገባብ ግን ናይ ባዕሉ ስርዓት ኣለዎ በዚ መንገዲ ክኸውን የብሉን ክብል ድማ ጽሒፉ እዩ ካብዚ ሓሊፉ እውን ጀነራል ታደሰ ወረደ ብሓይሊ ንምእላይ ዝግበር ፈተነ ውጽኢቱ ኹናት እዩ ክብል ድሕሪ ምግላጽ ንጀነራል ታደሰ ወረደ ኣጨኒቕና ነልግሶሞ ኹናት ንኽውላዕ መንገዲን ጽረግ እናበልኹም ሳሊቤት ትገብሩ ዘለኹም ናይ ኹናት ነጋዶ እውን ልበ ዓብዩ ክብል ድማ ጽሑፉ ዛዚሙ እዩ ይኹን እምበር ፍልፍልና ብዝሃብና ሓበሬታ መሰረት ኣዛዚ ኣርሚ 22 ገብረስላሴ በላይ ምስቶም ሎሚ ሰልፊ ዘካይዱ ኣባላት ከም ዝነበረ እዮም ዝገልጹ ፍልፍልና ወሲኹ እቲ ኣዛዚ ፈለማ ንዓይ ሕተትን እሞ እቲ ሕቶኹም ናብ ዝምልከቶ ከብጽሕልኹም ኢሉ ምንባሩ ይዛረብ እቲ ሓበሬታ ዝሃብና ኣባል ኣርሚ 22 ዝኾነ ተጋደላይ ነዚ ስዕቡ ድማ እቲ ኣዛዚ ኣርሚ 22 ዝኾነ ገብረስላሴ በላይ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ ኣማስዩ ዝተሰምዐ ሓበሬታ ኣመላኺቱሎም ብተወሳኺ እውን ፕሬዝደንት ጀነራል ታደሰ ወረደ ካብ ስልጣኑ ክወርድ ካብ ሻዕብያ ቀጢን ትእዛዝ ምውራዱ ስዒቡ ኣዘዝቲ ዕጡቃት ሕወሓት ኣብ ልዕሊ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዕልዋ መንግስቲ ንምፍጻም ምንቅስቓስ ጀሚሮም ዝብል ሓበሬታ እውን እናተቃልሐ እዩ ዘሎ እዚ ኣብ ሎሚ ኣባላት ዕጡቃት ሕወሓት ዘካይድዎ ዘለዉ ናይ ተቃውሞ ሰልፊ ናይ ዕልዋ መንግስቲ ኣካል ምዃኑ ድማ ይግለጽ እዩ ዘሎ እዚ ከምዚ ኢሉ ንሃለው እዩ እምበር ሕወሓት ሎሚ ኣማስዩ ዘውፅኦ መግለጺ ኣዘራረበ ኮይኑ ዝቕጽል ዘሎ ብሄራዊ ወፍሪ ንብሄራዊ ሓድነት ኢሉ ዘካየዶ መድረኽ ቃልሲ ሄይሉ ከም ዝጀመረ እዩ ዝገልጽ ዘሎ ንሱ ኣብ ሰሙናዊ መልእኽቲ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ሓድነትና ንምሽርሻር ዝግበሩ ዘሎ ወፍርታትን ብጽንዓት ክንቃለሶም ወሲና ወፂና ኣለና ክብል ድማ ሕወሓት ገሊጹ ኣሎ ሎሚ ሰሙናዊ መልእኽቲ ዘሕለፈ ሕወሓት ወፍሪ ብሄራዊ ሓድነት ህዝቢ ትግራይ ዝበሎ መድረኽ ስትራቴጂካዊ ዓቕምታት ትግራይ ዝኣከበ ክብል ይገሊጽዎ ኣብዞም መድረኻት ኣንጸላልዩና ዘሎ ዝበሎ ሓደጋ ብዕምቆት ዘትዩ ሃለዋቱ ዘረጋገጽ ብሓድነቱን ትቃለስ ምዃነ በመረዳእ ሓድነቱን ንምሽርሻር ይግበር ዘሎ ወፍርታት ብጽንዓት ክቃለሶም ወሲኑ ወፅዮ ክብል ድማ ሕወሓት ገሊጹሎም ሕወሓት ነዚ ዝበለ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ኣዲስ አበባ ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ ተዛትዩ ኣብ ዝተመለሰሉ ኣብ ረብዓይ መዓልቱ እዩ ኣብዞም መድረኻት ዝተረኣየ ተሳትፎን ዝሓለፉ ውሳነታትን ንህዝብና ተወሳኺ ሕራነ ዝፈጠረ ኮይኑ ነቶም ህላወ ትግራይ ህዝባን ዘይብህጉ ድማ ሕማም ድሓር ኮይኑ ድቃስ ኸሊእዎም ኣሎ ክብል ድማ ሕወሓት ይውስኽ ነዚ እውን እዩ ነቲ ዝነበረ ወፍሪ ኣጠናኺሮም ብምቕጻል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ውዳበታቱን ብዝለዓለ ደረጃ ርብርብ ኣብ ምግባር ዝርከቡ ድማ ይብል ሕወሓት ኣማስዩ ኣብ ዘውፅኦ መግለጺ መንግስቲ ኢትዮጵያ ከምቲ ገረብ ብሓኽላ ዝበሃል ኣባህላ ንህዝቢ ትግራይ ጠሊሞም ኣብ ዓንኬል ዝኣተው ጠላማት ተጠቒሙ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ መሪሕ ውድብ ሕወሓት እውን ጫፍ ብልሒ ቃልስና ህላው ዝኾነ ሰራዊት ትግራይ ሰፊሕ ጸለመ ኣብ ምክያድ ኣሎ ክብል ድማ ሕወሓት ይገልጽ እዞም ልኡኽቶ ተቐቢሎም ፍቆዶ ሚድያታት ዩቲዩባትን ዝውዕሉ ዘለዉ ጠላማት ካብ ናይ ትማሊ ጌግኦም ከይተምሃሩ መሳርሒ ኩሎም ኣንጻር ትግራይ ዘቕንዑ ሓደጋታት ኮይኖም ኣብ ታሪክ ትግራይ ጸሊም ነጥቢ ዝገድፍ ብሄራዊ ክሕዳት ይፍጽሙ ኣሎ ክብል ድማ ሕወሓት ይገልጽ እዞም መንግስታዊ ስልጣን ትግራይ ሒዞም ኣንጻር ረብሓ ሉዓላውነትን ትግራይ ዝሰርሑ ከድዓት ሕዚ ድማ ናብታ ትኽክለኛ ደንብኦም ምስተዓቐቡ ብዋጋ ፍትሒ እቲ ጀኖሳይድ ዝተፈጸመ ህዝቢ ብዓሳቢኦም
كأمنو توسخ ጥልመት ኣብ ምፍጻም ይርከቡ ክብል ድማ ገሊጹሎም እንተኾነ ግና ሕወሓት መንግስታዊ ስልጣን ሒዞም አንጻር ረብሓ ሕወሓት ዝቃልሱ ዘለው አካላት ብዕሊ አይጠቀሰሙን እዮም እዞም በመንግስት ኢትዮጵያ ኾነ ብዕሱባት ሓሻክር ዝካይዱ ዘለው ወፍረታት ህዝቢ ትግራይ ዘይገመቶም አይኾነን ድሕሪ ምባል ህዝቢ ትግራይ ካብ ተበክሮ ቃልሱን ባህሪ እቶም አካላት ተበጊሱ ኣብቶም ከካይዶም ጸንሐ መድረኻት ብዕምቆት በመዝታይ አምሪሩ ክቃለሶም ወሲኑ እዩ ክብል ድማ ገሊጹሉ ሕወሓት በቀጥታ ይኹን በተዘዋዋሪ ሓድነት ንምሽርሻር ዝግበሩ ወፍረታት እናፈሸለ ዘንጸላለው ሓደጋ ብርሑቕ ንምትራፍ ዝተመዛበሉ ዝተሰደዱ ወገናት ናብ መረበቶም ክመለሱ ኣብ ትሕቲ ጸላእ ዝርከቡ ህዝቢ ሓራክ ወፅእ ዝተወረረ ሉዓላውነት ክኽበር ተሓታትነት ጆኖሳይድ ክሰፍንን ዝገብሮ ቃልሲ ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ኣጠናኺሩ ከም ዝቐጽል ብውሳነታቱ ኣረጋጊጹ ይብል ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እውን ነዞም ውሳነታት ህዝብና ክፍጸሙ ህዝብና ሓርነቱ ኣጠናኺሩ ህልውኑ ከረጋግጽ ኣብ ዝገብሮ ቃልሲ መሪሕ እጃሙ ክዋጻእ ክብል ድማ ሕወሓት ገሊጹሎም ሕዚ እውን መትከላዊ እምነት ህዝቢ ትግራይ ሕወሓትን ሰላም ምዃኑ እናገለጽና መንግስት ኢትዮጵያ ነቲ ህዝቢ ትግራይ ምእንተ ሰላም ዝኸፈለ ዘሎ ዋጋ ጸማም እዝኒ በመሃብ ትግራይ ንምህዋኽ ዝገብሮ ዘሎ ወፍሪ ንስምምዕነት ፕሪቶሪያ ዝጻባእ ተግባር ብምዃኑ ካብ ተግባሩ ተቆጢቡ ዝቕጽል ዘሎ ሰላሕታዊ ጆኖሳይድ ከብቅዕ ብዝኣቶ ውዕሊ መሰረት ንስምምዕነት ፕሪቶሪያ ተገዛኢ ክኾን ይግባእ ክብል ድማ ሕወሓት መግለጺኡ ዛዚሙሎም እዚ ከምዝሉና ኣሎ ውድብ ሳልሳይ ወያነ እውን ኣማስዩ ኣብ ዘውፅኦ መግለጺ ደበና ኹናት እናበርትዕ ይኸይድ ምህላው ዝመላኽቱ ነፍሕታት ኹናት ብኹሎም ሓይልታት ምርኣይ ይቕጽል ከም ዘሎ ኣጠንቂቁሎም ኩናት ዝፍጠር ብዕማም ድለይቲ ኹናት ጥራሕ ዘይኾነስ ብስቕታ ህዝብን ልሂቅን እውን ከም ዝኾነ ዝኣምን ሳልሳይ ወያነ ትግራይ ካብ ኹናት ትርፊን ምርካብ ላዕልን ታሕትን ዝብሉ ዘለዉ ሓይልታት ብጽኑዕን ብግልጽን እምቢ ክበሃሉ ኣብ ዝግባእ ቁርጽ እዋን ኣለና ክብል ድማ ኣጠንቂቁሎም ህዝብና ጉዳይ ድሕነቱ ልዕሊ ዓቕሚ ማሕበራዊ ቃልሱ ከም ዝኾነ ኣሚኑ ለመውን ኹናት ንምትራፍ ኣብ ዝጠልብ ሰላማዊ ቃልሲ ተሪሩ ቃልሲ ክሕይል ሳልሳይ ወያነ ትግራይ ጻውዒት ኣቕሪቡ ሕዚ ኣብ ከባቢና ዝፍጠር ኹናት ውጽኢቱ ፖለቲካዊ ድኽመት እምበር ብሄራዊ ረብሓ ንምርጋእ ዝዓለመ ከም ዘይኾነ ምርዳእ ይግባእ ክብል ድማ ገሊጹ ኣብ መሬት ዘለዉ ኩለመዳያዊ ጸገማት ህዝብና ንዕኦም እኹል መልሲ ንምሃብ ዝተርኣየ ሸለልተኝነት ዘይድልውነትን መርኣያታት እዮም ክብል ድማ ሳልሳይ ወያነ ገሊጹሎም ወሲኹ ድማ ፖለቲካዊ ሓይልታት ትግራይና ናብ ብሄራዊ ስምረታ ምርጋጽ ረብሓታታ ዘሳግራ መንገዲ ናይ ምንዳይ ዕዮ ገዛ ከም ዘለና ሳልሳይ ወያነ ብጽኑዕ ይኣምን ክብል ኣብ ዝዘርግሑ መግለጺ ገሊጹ ዘሎም ካብ ብረት ወጻኢ ዘሎ መንገዲ ዕውት ንክኸውን ዕዮ ሕድሕድ ሓይልታት ፖለቲካ ትግራይ ከም ዝኾነ ሳልሳይ ወያነ ትግራይ ገሊጹሎም ወሲኹ ድማ ኣብዚ መዳይ ሓይልታት ፖለቲካ ትግራይ ኩሎ ዝከኣሎም ክገብሩ ጻውዒት ኣቕሪቡሎም ክቡራትን ክቡራንን ንሎሚና በኹም ዝሓረናዮም ኣገዳሲ ምዕባልታት ነዚኦም ይመስሉ ነይሮም ምሳና ስለ ዝጸናሕኹም ኣዚና ነመስግን ብቐጻሊ ዜናታት ክሳብ ንረኸብ ክሳብ ሽዑ ሰሰናዩ